صباغة وتزيين في هذه المرات، بالإضافة إلى التبادل والخرجات اللي كنا كنديروا مع هاد الشباب. إذا كتشوفوا لو سيرفيس دابا في قسم الأطفال الآن كيفاش داير. شكرا. Merci Véronique, merci Julia pour cette présentation. Donc on passe la parole à M. Nicolas qui va faire une présentation. Malheureusement son partenaire marocain n'est pas là, donc je crois qu'il n'a pas reçu une invitation. C'est juste un rappel que vous avez 15 minutes de présentation. Parce qu'on va passer au... de rue, basé à Roubaix, dans le nord de la France, à côté de Lille. Et donc aussi avec l'association qui s'appelle Forum Initiative Citoyenne, qui est basée à Chemaïa. Je ne sais pas si vous avez une traduction pour vous. Salam alaikum, bonjour à tout le monde. Monsieur Nicolas vient de parler de leur projet. Il s'agit d'un الأخ نيكولا دوينا عن المشروع ديالو اللي بدأنا فيه. المشروع عرفوا أنه نحن نتعايش معهم زعما في نفس المشروع. هو ديال مسرح الشارع كما تيقول، مسرح الشارع كاف دو غو. والبروجي الثاني هو لا فيديو. كاين جوج مجموعات تيكونوا، وحده تيكونوا على مسرح الشارع وحده تيكونوا على السينما اون جينيرال لا فيديو في المونتاج. دونك وتيجوا هذه الجمعيه نسقين الجمعيه ديالهم ديال اللي بغا عليها في الليل حدا الليل مع الجمعيه ديال واحد الجمعيه في الجمعيه. ديال جمعيه منتدى المبادره المواطن. Donc les différentes étapes qui nous ont amenés à faire cette action, ça a commencé justement au premier forum associatif ici, où j'ai pu moi rencontrer divers représentants d'associations. Et puis ensuite, moi je suis revenu seul en juin 2010 pour rencontrer encore d'autres représentants d'associations, pour aller visiter des maisons de jeunes, pour rencontrer des jeunes eux-mêmes aussi, et pour leur présenter sous forme vidéo ce qu'on faisait donc dans le monde de la France. Donc les différentes formes d'expression théâtrale, ça peut être du théâtre en porte-à-porte, ça peut être différents spectacles. بالنسبه للبدايه ديال المشروع كانت في اللقاء الاول بحال هذا المنتدى والمنتدى حضر ليه تم فيه التعارف مع الجمعيات المحليه، شرح لهم الفكره ومن بعد عاود رجع باش ينسق مع الجمعيات، مشى زار على الدور ديال الشباب وتلاقى مع شبان، عرض عليهم الفكره عن طريق الفيديو ديال هذا النوع ديال المسرح ولا الفيديو اللي يخدموا عليه. Et d'après ça, d'après ces rencontres, on a défini les besoins des jeunes et des associations marocaines. Et puis du coup, on a essayé de construire ensemble un plan de formation, de transmission en fait de ce que nous on fait, pour que les jeunes puissent à la fois s'exprimer au travers du théâtre et la vidéo. Et dans l'idée après qu'ils soient aussi autonomes, c'est-à-dire qu'ils puissent créer une association eux-mêmes pour pouvoir se servir de ces outils-là. إذا عاودوا ملي الفكرة وقفات المشروع وقف جاو داروا يعني واحد البرنامج عمل تفاهموا عليه، وهذا البرنامج العمل وهو تكوين مع جوج المجموعات شباب من وحده في المسرح وحده في السينما. والفكرة الأساسية ديال هذا العمل وهو يكون واحد المجموعة اللي يقدروا في آخر المطاف يكونوا يعني ولاد البلاد المغاربة، يكونوا هما جمعية اللي غتتبع هذا الشيء اللي يتعلموا، وهما غادي يعطيهم يعني الآلات الماتيريال اللي غادي يحتاجوا ليه باش ديما هاد التكوينات يكونوا. التفكير هذا التكوين ربما فيه 3 ولا 4 ديال المحطات في السنة، 4 دورات، حنا عجبنا معهم 3 دورات بقى لنا 4 معهم.
دونك في الاخر نكونوا حنا جمعيه وغيخليو لنا الماتيريال باش نخدموا. هذا هو الهدف ديالهم. Et donc il y a eu une première action qui a eu lieu en fin 2011, où là on a fait un groupe d'une vingtaine de jeunes. Et donc on a pu sensibiliser à la fois au théâtre de rue et à la vidéo, c'est-à-dire à la prise de vue et au montage vidéo. Donc les jeunes ont pu faire toucher un peu aux deux domaines. Et ensuite là en 2012, fin 2012 aussi, on a du coup essayé d'aller plus loin dans le perfectionnement et faire un groupe en vidéo et un groupe en théâtre de rue. دونك ملي بدات الفكره بداو تقريبا مع 20 ديال الشباب كان فيها يندمج يكونوا هما في المسرح ولا فيديو من طون بداو تيمسوا تيحاولوا يصوروا ويديروا المونتاج يتعلموا المسائل. هادشي كان في 2011 وفي 2012 جاو فكره اخرى باش يعزلوا يديروا جوج فراقي جروب خاص بالمسرح ديال الشارع ومجموعه اخرى خاصه تكون في لا فيديو. وهذه قضيه لا فيديو المسرح فعلا وصلوا واحد المرحله اللي الشباب اللي كانوا تيكونوا تعلموا بزاف ديال المسائل لان عشنا معاهم وشفنا العمل ديالهم. Voilà, et donc cette action-là, elle se poursuit là en 2013. On était encore la semaine dernière à Shemaya, donc avec des jeunes adultes d'associations de Safi, de Shemaya, de Youssoufia. Et puis elle se poursuivra fin avril, début mai, par une caravane, une tournée dans les villages, dans les douars de la province de Youssoufia. الندوة التجربة اللي عشنا معهم حنا هاد السنة يعني في 2012 دابا تكونت كما قلت لكم دوزنا ثلاثة دورات، هاد ثلاثة دورات عطات نتيجة، تكونت فيها فريق متكامل ديال المسرح شفناهم وتكون فيه فريق ثاني متكامل ديال السينما ولا الفيديو. والفكرة ديالهم غادي يرجعوا عندنا في آخر شهر 4 بداية شهر 5 واحد 2 الأسابيع. والفكرة اللي كانوا يتفاهموا معنا فيها وتفاهمنا معاهم وهو غنديروا واحد القافلة غتخرج ديجا علموا بعض الاماكن اللي غنمشيو ليها في الاقليم ديال يوسفيا الدواويه على شكل سهرات وعلى شكل فيديو اللي غيخدموا يعني اصحاب المسرح غيديروا الانشطه والفيديو باش يكون نيت واحد حتى هذا الاحساس ما يبقاش غير في الجمعيه باش يوصل حتى للعالم الخارجي ديالو باش يعرفوا البلاد. اذا هذا هو البرنامج ديال الدوره المقبله. Donc l'idée aussi c'était de pouvoir pratiquer un théâtre que les jeunes ne connaissaient pas, mais aussi du cirque, comme vous pouvez voir là sur la photo. Parce que moi j'ai pratiqué la technique de cirque. Et puis on s'est emmené les jeunes, vous voyez sur notre photo, au festival du film de Marrakech, où ils ont pu assister à une projection et puis rencontrer des gens là-bas. بالنسبة للصور تيبين أن هو عنده تجارب أخرى من غير المسرح ديال الشارع كما كنسميو، عنده تجربة فيما يتعرف بالسيرك. يعني دوك الآلات ديال السيرك جونغلاج بعض المسائل اللي تيكونوا فيها أثناء ديال السيرك. فدوك الإخوان اللي كانوا تيديروا المسرح علمهم بعض المسائل هذيك اللي كاينة في السيرك دونك إضافية. فبداو المهرجان ديال السينما مراكش هذيك السنه حكم عليه باش الاخوان تاعهم اللي في السينما سمو يعرفوا يشوفوا ليك هذيك القيمه ديال هذاك الميدان. Très bien, donc comme je le disais aussi un peu avant, c'était que les jeunes puissent avoir des outils pour être autonomes, qu'ils puissent après cette action-là, qu'ils puissent se servir de ces outils-là pour pouvoir s'exprimer, pour pouvoir faire des reportages ou des documentaires vidéo, pour pouvoir créer aussi peut-être des spectacles autour de problématiques de la société marocaine. Et donc l'idée c'est qu'ils puissent créer une association qui puisse les rassembler pour pouvoir réaliser et puis aussi transmettre ce qu'ils auront appris avec nous, transmettre à d'autres jeunes. كما قلنا دونك الفكره دابا تقريبا بحال بالنسبه لهم هما ديالهم قرروا النهايه وهو تكوين ديال الجمعيات يعني جمعيه المسرح وجمعيه السينما اللي غادي يدعموهم بالماتيريال يعني
الالات اللي غيحتاجوها العمل ديالهم سواء بالنسبه للمسرح بحال ديال ماسك شي حوايج تيصاوبوهم هما او بالنسبه للسينما يعني غتكون عندهم واحد الاستقلاليه ذاتيه ديالهم هما يتكلفوا بهاد جوج المشاريع يعاودوا يكونوا ولادهم هذا هو الهدف ديالهم. Donc voilà, on a réalisé un film, une fiction en 2011 sur la chaise symbole du savoir et du pouvoir. En 2012, il y a eu un documentaire autour de l'eau dans les Douars, donc, qui s'appelle Mille et un puits. Et puis donc en 2013, il y a d'autres films et aussi d'autres présentations au niveau de spectacles qui sont prévus. Voilà, c'est l'idée de faire une formation continue et de faire ce que j'appellerais le l'essaimage, c'est-à-dire que comme une ruche d'abeilles, qu'il y a une première chose de poser là, et puis qu'après ça puisse peut-être se développer sur d'autres territoires de la région du Calafda, de pouvoir expérimenter collectivement, donc en créant un groupe. Donc là, هنا بالعمل يعني النتيجه ديال هذا العمل ديال جوج سنوات فعلا كاين دي كورنيطاج نديرهم ديال 15 دقيقه الاول سميتها لا شيز كرسي الثاني درنا على واحد الدوار عجبنا فيه المشكل ديال الجفاف وقله الماء حضرت نسمع في الاخوان هذا الثاني هذه درنا جوج اخرين واحد على واحد شخصيه بحال الصور ديال البيوغرافي التعريف ديال هذاك الانسان والثالث خدمنا فيه الاخوان ديال المسرح صورناهم هما خدامين هاد 4 ديال الافلام ديال وجدنا وبالنسبه ليه هو تيقول من الفكره هي بحال جبتي واحد اسمه ديال النحل مجموعه رديتيها ولكن هذيك النقل الاولى خاصها تعطي عن سعيد الجهه كامله يعني كل واحد يجي ياخذ منها شويه باش تا هما يعني الجمعيات خاصهم ان شاء الله هم يتكلفوا سواء التسيير ديال هاد جوج المشاريع او التعريف ديالها على صعيد الجهه كلها. Et donc pour terminer, les partenaires qui ont été à la fois financeurs et aides pour ces actions, donc bien sûr la région de Nord-Pas-de-Calais, la région de Calafda. Donc on a eu aussi l'aide du ministère de la Jeunesse et des Sports, principalement une aide logistique pour la mise à disposition de la maison de jeunes par exemple. Et donc ça a été porté par le Forum d'initiative citoyenne, par Détournement et le partenariat Maroc aussi qui nous a aidés sur l'ensemble, plutôt sur le montage du projet. Voilà, j'en ai terminé. Merci de votre attention. وزيادة كاين دور الشباب يعني وزارة الشباب والرياضة من ناحية جميع المسائل اللوجستيكية سواء دور الشباب والمساهمة ديالهم كاين الفورم الدولي اللي كيتمناو والبارتناريا اللي كاين ما بين جوج جهات على الصعيد الوطني. Donc, merci Nicolas, merci Céline pour cette présentation. Juste un rappel, le thème de cet atelier, c'est l'appui au montage des projets. Donc, كتذكر يعني الورش اللي غادي نخدموا عليه اليوم هو يعني كيفاش نديروا يعني التكوين ديال المشاريع لفائده الجمعيات ديال المجتمع المدني. C'est l'échange, c'est يعني l'échange de savoir-faire, les expériences des associations sur le terrain. دونك الحمد لله الجمعيات كاين كثار كاين جمعيات فرنسيه جمعيات مغربيه دونك الفكره اليوم هي كيفاش نحاولوا نوصلوا يعني المونتاج دو بروجي دونك انتم اللي غادي تحاولوا ما امكن تعطيو الافكار ديالكم يعني لي زيدي لي بروبوزيسيون ديالكم كيفاش كتشوفوا يعني لو مونتاج ديال بروجي شنو هما المراحل يعني لي زيتاب pour un montage de projet. الحمد لله كاينين وجوه اللي كنعرفوهم حنايا شخصيا لانهم عندهم تجربه يعني grande expérience de quelques associations au niveau de montage des projets. الحمد لله نبغيو اليوم ان هذه التجارب اللي عندنا الجمعيات تحاول ان الجمعيات الاخرى انها تستافد منها. والفكره يعني l'objectif global c'est que mise en place d'un projet commun entre la région, d'une association de région de Calafda et une association du nord, pas de Calais. Donc, قبل ما ندوزو يعني المداخلات ديال الحضور نبغي
ونأكد على أن كل واحد غادي ياخذ الكلمة دونك في هذا الإطار ديال إنشاء يعني المشاريع، يعني يعطي الاسم ديالو ويعطي يعني لاسوسياسيون اللي كينتمي ليها كومسا بور مادموزيل لا. والله مسكين عاق ولا كنتي صاينه عاق ولا كنتي زوينه ماشي هو اللي حقق كنت غادي ما بقيتش انا